7 و8 يا سلمية مادة 7 و8 حرية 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 نلحو لما يغلو دبو نلحو لما يغلو دبو نلحو لما يغلو دبو فين اللي فين اللي فين اللي فين اللي فين اللي فين اللي النضال حتى يسقط النظام النضال حتى يسقط النظام النضال حتى يسقط النظام شعبية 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 لا يا ولاد عميرو الحرية جايبين دور الناعورة إن شاء الله نحوهم سكارة إن شاء الله دور الناعورة نحوهم سكارة احنا يا ولاد سي الحواس معناش حي في الأحباس احنا يا ولاد سي الحواس معناش خايفاش معناش خايفين الأحباس دورنا احنا يا ولاد حاسبة جايبين الحسيبة جايبينهم ستارة احنا يا ولاد عميروش مرشاير ما نولوش احنا يا ولاد عميروش مرشاير ما نولوش جايبين الحرية جايبين الحرية دور الناعورة نحوهم سكارة دور الناعورة نحوهم سكارة تحية ثورة الشعب. Salam alaikum. Comme vous voyez, il y a un militaire. Ça reflète les généraux et les militaires algériens. On n'est pas contre l'armée algérienne. L'armée, c'est frère. L'armée, c'est toute l'Algérie. Tout ce qu'on veut, on veut ça à la place. On veut ça en haut. إسقاط العصابة. الشعب يريد إسقاط النظام. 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 Pour qu'il n'y ait pas confusion, on est pour notre armée. C'est notre armée et l'armée algérienne. On ne veut pas de l'Aïsaba. On ne veut pas de l'Aïsaba. On ne veut pas des généraux qui ont bouffé l'Algérie. On veut le peuple à la tête. On veut les Qarab. الشعب هو اللي قرر. جابوا العسكر ما كاش الشرعية والشعب تحرر هو اللي قرر دولة مدنية. جوستومون الشعب هو اللي قرر. جابوا العسكر تحرر هو اللي قرر دولة مدنية. اسمعوا مدنية مدنية ماشي عسكرية عسكرية عسكرية. دولة مدنية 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 ماشي عسكرية. Merci beaucoup de votre présence.
Vous êtes des gens vraiment formidables, braves. Jouiez, la majorité des gens, vous êtes ici pour graver dans cette maladie pour votre amour de votre patrie. Moi, franchement, je vous dis bravo, félicitations. Donc, voilà. السلام عليكم bonjour tout le monde sur le monde de la République on a pas double événement on va célébrer à la fois commémorer l'indépendance le 5 juillet ce système oligarchique 62 à la fois symbolisé par ces trois maillons. Le premier maillon, c'est le pouvoir oligarque qui s'est installé et qui font des sorts des villes et des pays qui sont au sud. Dans ces salons feutrés, on décide la destinée des peuples au sud. Ces capitales occidentales qui sont schizophrènes et machiavéliques, qui sont à la fois qui prônent les valeurs humanistes et la liberté d'expression et la démocratie. Et au sud, on essaie de ressources naturelles. À la tête des peuples, des personnes corrompues qui sont au service de ces peuples oligarques. Selon Oxfam, 1% de la planète, c'est-à-dire la population qui détient 90% des richesses planétaires. Et ça, c'est ce qu'on voit qu'il soit vraiment avec de la patience. Et pour finir, je vais être court. Il faut juste avoir de l'espoir et soyez la goutte qui compense cet océan. Ou la goutte qui fait vraiment déborder le vase. Et toujours de l'espoir pour arriver à un résultat. Et bravo, je vous remercie de votre attention. Merci beaucoup. Alors, Ajma. Alors. أجمع قرر الله شكل الإنسان ودولة القانون يلا 2 minutes كل مواطن عنده الحق في التعبير. السلام عليكم أيها الشعب الجزائري الحر أيها الشعب العظيم الذي يريد عسكرية دولة مدنية ماشي عسكرية الذي يريد الشعب يريد استقلال الحقيقي يريد الشعب الحرية الحقيقية التي اكتسبها من الجنرالات التي اكتسبها من النظام البائس. نحن الشعب الجزائري لابد أيها الشعب الجزائري بتريون الأرض سنقول كلمتنا ولن نخاف كل نفسنا للحقيقة. 3 au but. Maintenant, il y a une polémique. Il y a les ultra-laïcs et les islamistes. كمل فيه خوتي انا واش نقول لهم نتحداهم يديروا لنا حنا هنا ديبا on fait un débat avec tout le monde ici le pour et les contre et les questions seront posées par les Algériens. Tirez ensemble, comme ça on va démêler le vrai du faux. Parce que voilà, il faut absolument qu'on sorte de cette histoire. Parce que قالوا باللي on va faire
un référendum pour la Constitution. دولة مدنية عسكرية يا اخويا نعبر بيها ها عسكرية اليد العليا بصوا ويا الساعة بصوا Ici, de Paris, nous célébrons l'unité du peuple algérien. Nous célébrons cette volonté, détermination de se libérer en étant unis, en étant fraternels. Peut-être que nous avons des couleurs différentes de nos yeux, mais nous regardons le même horizon, celui de la libération du peuple après avoir libéré la terre. أنا تجميلت إذا كنواني وكانت ناوين تمنى تموت إوكني الجزائر تموت ذكرت مولا. أخواني أخواتي اليوم نتذكروا 5 جويلية ونترحموا على أرواح المجاهدين. الله يرحم المجاهدين، الله يرحم الشهداء. اليوم رانا نرافقوا الشعب الجزائري اللي راه في الجزائر بأخوتنا باتحادنا بأهدافنا، وهو تغيير النظام، وهو notre cher parti de la main des généraux, de la main des généraux qui ont usurpé l'indépendance et j'en prends l'expression à Farhad Abbas, l'indépendance confisquée. Le temps, c'est à celui de l'union, à celui de la fraternité, à celui de conjuguer tous nos efforts pour libérer la terre. Le peuple algérien le peuple algérien sa place est dans la poubelle de l'histoire. Ça fait 52 ans de pouvoir. Ici, le Michel de la César. Donc, on sait dire, la peine est dans le corps de démocrates. Dans toutes les forces vives de la nation. Aujourd'hui, on ne peut pas contre contre le projet alternatif, c'est celui qui consacrera le rétablissement des règles démocratiques pour tous, pour que demain, il y aura une concurrence loyale. Avec toutes les forces qui deviennent le pays. C'est pas le combat n'est pas contre l'hôtel, le combat est clair, et il est contre la dictature, contre l'oppresseur, contre c'est ceux qui méprisent les classes
sociale. Nous voulons que ce peuple réinvente l'esprit de novembre 54. D'ailleurs, cette jeunesse est un génie créatif, avec un génie populaire historique de maintenir cette dynamique. Nous n'avons pas maintenu le cap, processus révolutionnaire de 64 à 62 et la consécration d'un état de droit démocratique, social et par cela du régime, de ce clan et de sa clientèle, avec un processus constituant souverain. C'est Michel qui va redonner la parole au peuple et faire préloger ce combat libérateur. C'est cela la voie de la rupture, avec un processus constituant souverain qui va redonner aux institutions de l'État la légitimité dont ils étaient prévus depuis ont été confisqués au peuple algérien. هذا شوف بغيت ريشيتي خرج دار رمضان بغيت ريشيتي شعب ديال كذا فوتو avec un peu d'artifice dans la joie, la pouvoir, avec le peuple algérien. Mais malheureusement, avec les armes, avec الله يحكمها الحال يصوبها الحل يصوبها الحال باش عندنا في ثمورة المدن باش في الجن يولد في الباطل ملي نقولوا بلاد الى خاطر ان شاء الله قريب ان شاء الله أكني لك الحال في الجزائر في الهنا الصحاب dans la joie et la bonheur et espérer هذا الدار الله ادلو غير شويه ان شاء الله ادلو الدكتور ادلو غير عبد العون ان شاء الله يا بالله هذا لي زورغانيزاسيون تنمر لي زورغانيزاسيون فضاء الشارع فضاء الشارع كيكونوا ديالك خمسه يا اخي انا كنت فكر انت بو كنت فكر انت بو هذه فغني كنت ان شاء الله كنت كلمات انا اللي يركز سناتي في الصفراش يا اخوة بنا تبدي كذي كلمات انا في الجزائر حرش الله همسه انا كردي كل مساكين ما باعوش الكوكايين هذه احنا بنا احنا في تحية الجزائر تحية مكليك لكم باطل في كونتيني سون كومبا ميرسي مكليك ما كانش شرعيه يعني كلها الشعب متحرر هو اللي قرر دوله مدنيه عظيمه غير مدنيه اكيد لنا ذاك لا فرنسا جرح الجد وين لا سونا شويه
Bien, راح ادعم الديك ça me charasse exactement. Là ça dit moi, ça me charasse. Ça dit moi exactement. Ça va la page botanique Mic 1978. Eh la YouTube, c'est chaîne YouTube. Voilà. Ah oui, l'ancien قالوا انت. كمل هاي بدك ايه Et après, Après, bah, je suis là, je peux pas y aller, mon convoqué plusieurs tu as une convocation, ça, une convocation, Eh, on me l'a envoyé, ils ont convoqué même veille, moi je suis à part. Ils ont convoqué Matam Ramarena. le motif, Il n'y a pas de motif, sans objet. en fait, licenciement. Voilà, ça c'est bon, va. on profite là, attendez, La première des choses, avec tout notre soutien à Mikmik, tout ce que tu subis, les smouches sur toute ta famille, parce que c'est des intimidations, c'est clair, par rapport à tout ce que tu fais, la sensibilisation par l'humour politique, je reprends les traditions du Mouahia et les anciens, c'est magnifique, bon, on voit bien que les choses progressent lentement. Voilà, mais on ne lâche pas. هاد نوعية سنة التسرديد بيسك مكملة مكشينية لم دي اف اف اس ليكول اف اف اس مالوروزمون اف اف اس هو ما مشي كوغال اسكو يا ان اسبوار بلي الاف اف اس ديوغال في دارنيس Normalement, dans l'absolu, oui. Parce qu'il y a un congrès qui va se tenir le 7 et le 8 juillet. Mais ça va être compliqué. En fait, l'histoire, c'est au-delà des appareils. Si on regarde ce qui se passe actuellement, c'est des années de lutte et des décennies de lutte de la part du FFS, le discours, la sensibilisation politique. Donc ça, c'est le résultat du travail du FFS et d'autres organisations. Bien sûr, bah oui. C'est clair. Donc au-delà des appareils, si on arrive à concrétiser notre idéal, peu importe les appareils, effectivement, point de vue historique, point de vue attachement affectif, symbolique au FFS, c'est clair qu'on est blessé, on est peiné de ce qui arrive à notre parti, même si on est loin organiquement. Là, on espère qu'il y a les jeunes générations vont reprendre, voilà, ils vont essayer d'assainir la situation et de reprendre la pratique de la politique de façon saine, moderne, et se projeter sans se soucier du passé, voilà, pour évacuer toute la légitimité historique. Dans les partis politiques. Est-ce que tu penses des partis politiques en général, ils ont les moyens, ils peuvent trouver un terrain d'entente pour faire face à ce pouvoir malheureux? Normalement, c'est l'idéal. Bien évidemment, c'est l'idéal. L'idéal, c'est de trouver quelque chose, c'est de trouver un compromis, une rencontre, etc. Parce que, bien évidemment, le pouvoir, il profite de divisions surfaites, des surenchères des uns et des autres. Ça profite inévitablement voilà, l'idéal c'est celui-là, c'est quand même de trouver quelque chose qui réunit l'ensemble au-delà de toutes les divergences, bien sûr, respectables, etc. Voilà. Bon, Karim Tabou, c'est un ancien cinéma. Bien sûr, on est un mot par rapport à libération. Voilà. On est très content, c'est un ami de la fac avec qui on a un ancien camarade. Un ancien camarade. On est très très content pour sa famille, pour ses enfants, voilà, pour l'idéal démocratique en général. Voilà, on lui souhaite. بالمثل الجنسية صافي بليزير والله لا ما ظلم Voilà, je t'ai صافا أبقى ليسونسيا نظيمة ما ظلمك شيني ظلمك شيني انفيلا لا انفيلا لا جامي طيب allez bon courage يا ولدي صافا لاباس عليك les mains 5 et 3 8 dégage avec plaisir والله ما ظلم باقي ضواليك vite fait un mot un mot je dis le 7 juillet c'est l'indépendance
le peuple algérien. Et aujourd'hui, on continue notre combat pour la 12e century, la liberté pour le peuple. Jusqu'à avoir notre indépendance, Inch'Allah, pour le peuple algérien, car elle sera libre et indépendant et de dégager tout le sabbat et de vivre une vie heureuse et en bonne santé et en bon humour et en bonne joie. Voilà. Merci mon frère. Merci à vous. Merci. Ahmed, صحيح bon courage. Ça va بس معليش ما تمزق معليش Allez. روح Et voilà. Voilà. اعطيني ضويبه عني ها شوف صافا لاباس كي ورا حاجات الجمال اشوف باين كي هو هضر شويه كان ماشي خير Je résume qu'en réalité, cette révolution du 22 février, qui a commencé bien entendu le 16 à Kharrata, elle a commencé à Kharrata avant tout. C'est une révolution du peuple. C'est une révolution du peuple et non des idéologies. Parce que là, depuis le 24 février, sur cette place, on constate qu'il y a des manipulations, des infiltrations. Il y a des manipulations et des infiltrations qui veulent casser cette révolution, alors que c'est la révolution de la jeunesse. C'est la révolution de la jeunesse algérienne et elle doit réussir. En réalité, nous, diaspora algérienne, dans toutes ses composantes, que l'on soit immigrés, enfants d'immigrés ou binationaux, nous faisons partie intégrante de la nation algérienne et tout ce qui concerne l'Algérie et le peuple algérien nous concerne et nous avons toujours été à l'avant-garde. Nous sommes les héritiers de l'ancienne fédération de France. Nous sommes les héritiers de l'ancienne fédération de France. Pourquoi? Parce que nos parents qui ont été déportés ici, nos grands-parents, c'est eux qui ont financé la révolution algérienne. Et aujourd'hui, depuis le 24 février, sur cette place, nous, héritiers de la diaspora algérienne, nous sommes à l'avant-garde avec notre peuple et avec notre patrie et nous le resterons. Que l'on soit immigré, je dis bien immigré, enfants d'immigrés binationaux, باش يتهمونا باللي احنا خاينين، ماناش خاينين، عمرنا ما خلنا بلادنا، عمرنا ما خلنا شعبنا. On n'a jamais trahi notre peuple et notre patrie parce que l'Algérie, nous la portons dans l'os, nous la portons dans la chair, nous la portons dans l'âme, nous la portons dans l'esprit. C'est pourquoi nous sommes mobilisés et nous resterons mobilisés avec notre peuple et avec notre patrie et nous y arriverons parce que cette révolution
est une révolution juste. C'est une révolution juste. Et elle arrivera tôt ou tard à ses fins. Elle arrivera tôt ou tard à ses fins. والحمد لله توحدنا الشعب الجزائري متوحد. Nous sommes un peuple uni et indivisible dans une Algérie unie et indivisible. واحد ما يقسمنا واحد ما يقسم الشعب الجزائري ولا الجزائر ما نقبلوهاش. Nous sommes les héritiers de ce peuple libre, de ce peuple amazigh du Grand Maghreb. Nous sommes un peuple libre. Nous sommes un peuple libre. Nous sommes ses héritiers. C'est pourquoi nous montrons aujourd'hui notre unité. Même ما نهدرش القبائلية. أنا قبائلي في الدم. أنا قبائلي في الدم. وبالتالي الجزائر وحده والشعب شعب واحد ونبقاو متحدين يا خوتي. نبقاو متحدين وما نتبعوش. On ne suit pas les idéologies parce que en réalité certaines ما يغلطوكمش. ردوا بالكم يغلطوكم des idéologies. ناس عندها حساب ناس من بعد تروح النيغوسي مع النظام. Négocier les postes de députés, les postes ministériels. Mais comme sur le Tobac, il y a beaucoup d'infiltrations, beaucoup de manipulations, des manipulateurs, des infiltrateurs. ناس عندهم أحزاب، كاين ناس اللي عندهم حتى des associations تابعين à des mouvements internationaux. وبالتالي ما نقبلوش هذه ثورة شعبية وتبقى تاع الشعب والشعب هو السيد. Le seul gardien de la souveraineté de l'Algérie, c'est le peuple algérien. C'est le seul qui est gardien. D'autant plus, nous faisons entièrement confiance en la jeunesse algérienne. La jeunesse algérienne, aujourd'hui, c'est une jeunesse mature, politiquement et intellectuellement, pour se faire remettre les clés de l'Algérie et gérer l'Algérie du mieux qu'elle n'a jamais été bien gérée. D'autre chose, la femme algérienne, Khaoudi, elle doit avoir son mot à dire dans l'Algérie démocratique de demain. Elle doit avoir son mot dans l'Algérie démocratique de demain. Donc, Khaoudi, ما تخليهمش يبرنيوكم، ما تخليهمش الناس. Je ne suis pas un complotiste. أنا ما نمش بلي كومبلو، وإنما les idéologies الأحزاب اللي عنده يحب يدير السياسة يروح يديرها في المكتب تاعو، في المكتب تاع الحزب. هذه ثورة شعبية. إذا مباراة فوتو ها. هذا ددش شحال ظرف اسميت يحيى الله يبارك يحيى وبلاد هناك ها حسن ما تحمل ودا يحيى شافور داكشي اسمك ايوب عزوف الله من النوع مازال يتكمل ها باقي سلام جميلة اسمم ويزا ام ولتما كيف واش سمحولاش ولا سمحولاش هذه انا ربي صحيح من هو الذي بيا غير يخسو في الدار
n'oubliez pas de partager maintenant les pages Facebook. Chef Sofagini ou l'une derrière l'autre. Il y a un YouTube pour lutter maintenant, pour passer le message surtout. Donc, on مازال à la place de la République. Maintenant, on a مازال يديش كمل. Donc, passer le message au maximum, partager au maximum pour faire venir les gens au maximum. Voilà, tout simplement. La marche aura démarré. La marche aura démarré, mais bon, ça va être dans quelques instants. شوف لك يا حبيبي لا باس لا حبيبي معاك ساعتك لا حبيبي معاك ما بليزيا ايش Julian El Juda, voilà, c'est république. L'Algérie est un État indépendant et que les affaires courantes pour l'Algérie, c'est les Algériens qui vont s'en charger, et non pas avec une poignée de généraux. Ça va très bien, Exactement. Taisez-vous. Un peu de silence. مازال كنا خمني بوشون هذا كاع شنو يقولنا مازال شنو يقولنا فيريشن تونس كيما زوان انا ديحو j'ai rien entendu j'ai rien vu شوف لك هذيك ميك صافي ديالي ما كيتزرق لا ريبوبليك هذا الواحد دارهم سوسيه اذا ميك يعطيك الصحه وين يخدموا بون كوراج بون كونتينياسيون avec plaisir هكا كذا بزاف وقربوني يغرينا مساء يا وكازو قربوا هذيك كبير يا خو مدينه والله ما الله يبارك الله يبارك avec des crânes Pas maintenant. que les cerveaux algériens reviennent en Algérie, pas les crânes des moudjahids. Le peuple algérien est un peuple musulman qui n'idolâtre pas les os et les ossements. Le peuple algérien a une seule idée, c'est Allah subhanahu wa ta'ala. الشهداء يرحمهم الله سبحانه وتعالى. Le reste, deuxième être destiné aux jeunes Algériens. Et je m'adresse aux Français au passage. Les jeunes Algériens, lorsqu'ils sortent dans la rue, lorsqu'ils disent ويفدوا علينا غصب الله يبارك يكون انت لاروبير برا يفي هذا اتناروا كمل درستك يا اطفال كلمتينا الاطفال d'un quart de million d'Algériens en fermant les yeux et en se taisant sur la barbarie d'une poignée de généraux se tait aujourd'hui tout en sachant qu'il y a 75 jeunes Algériens, filles et garçons qui sont en prison aujourd'hui même. Ils nous ont donné la grâce comme si nous étions des criminels. Karim Tabou n'est pas un criminel, Rachid Nekez n'est pas un criminel, Edrarni n'est pas un criminel, Amira Bouraoui n'est pas un criminel. Les généraux sont des criminels. Monsieur Tebboune est un criminel. Les ministres de Monsieur Tebboune sont des criminels. Nous l'avons vu pendant ces 3 derniers mois. Un pays, le plus grand d'Afrique, la 6e réserve pétrole de gaz au monde, n'a pas de masque, n'a pas de gants et n'a pas de kit de protection pour les médecins. L'Algérie est en train de vivre non pas un deuxième pic du corona, mais un seul pic qu'ils ont mal géré. Pourquoi? Parce que les médecins et leurs familles subissent actuellement les affres de cette maladie. Pourquoi? Parce que les médecins n'avaient pas de masque, parce que les médecins n'avaient pas de gants, parce que les médecins n'avaient pas de kit. Pendant ce moment-là, les ministres
a fait des masques qui venaient d'Allemagne. Et aux médecins et aux infirmiers, ils donnaient des masques qui venaient de Chine, qui ne valaient que cacahuètes. Encore une fois, le Hirak reviendra plus fort. Pourquoi? لأنه لا توجد قوة فوق الأرض يمكنها أن تقف في وجه فكرة حان وقتها. Il n'y a aucune force au monde, il n'y a aucune force au monde, il n'y a aucune force au monde qui puisse faire face à une idée lorsque son temps est venu. Allahu Akbar, تحيا الجزائر. كاين واحد معنا عائلة واحد في 50 جوع شيطاني عادل كويرة العائلة ديالو راه تبغينا تمشي معنا رانا نقول لهم رانا جوستومون ديمارش هذا نواصلوا الحراك أمانة في رقبتنا هذوما المساجين نواصلوا الضغط أمانة في رقبتنا هذوما المساجين والله يطلق صراحهم كاع إن شاء الله رانا معاكم ماليه رواه زين ولا اللي حضر له يقعد على الشريه ولا حضر له قال الشوفان الشوفان راه لا هو الوين صريح مكتوب رانا هنايا كامل باش نحتفلوا عيد الاستقلال وما ادراك ما عيد الاستقلال. هذا جمله مازيغ هذا جمله مازيغ سين ملتبلي بار دو هذا سكا باك ترى هذا خلاص هي جمله مازيغ صافا لاباس صافا نشوفي شي كيدير سلمك حتى هنا اي باوي توجور اللي وردو سي الساكين الساكين سد نعقا واش شنو زرار ها واش شنو واش كاشير زرار لا نخضع الكاشير نخضع نخضع فيك هذا اساك قال وقيله سلاح بلي قالنا راني قرا سي فرنسا الجزائر افنس يا غربي قال نشوف هذه بوبين قال نستنى كاسير قينا إلا قدر نصورديني قلنا كذا فرنسا من الجزائر هذا يسيرفو ماشي اللي تتبيد الجمجم هنا كاين كل اللي بغا يخمخو من المال دونك راه جاني كميل شوف بالله عطي الماسكي واقيلا جا المارسيز اللي ناضو سيدا المارسيز سيدا ساكي جا سواري كيكبر normalement pour la soulage يوسف تحوس كازين دابري ديويت وكل شيء داتا من العظيم وسما تياندو صافي بليز ماشي على سواري شكاينا واحد علاه واش صافي اللي بغيتو تعرف جامي شفتوهم بعد والله جامي من ما تزيدش تكمل هذا والله من تكمل شهر 20 هذا ذوبة بون بيرسونيل مثلا الوجه ذوبة هذا أنا الوجه هذا التليفونيش الوجه هذا ذوبة بيت مثلا هذا هو الشاري والنصر وغناس التليفون أشوفنا ماركة يدوها سامسونج رايدورة أخي
الناحيه الشماليه الجزائر من العاصمه والاصل تاعي من جبل الجبال. الله يبارك كاين كاع يمر هذا واش ابو مهدي تسينا تاع حميد ثمانية تسينا تاع حميد صعيب هذو بالله عملوا يتسمى كم شيء لا صح انقذها يا حبيبي ايوا اخر في الاول شوفنا كان شيخنا صافا لاباس الحمد لله Ça c'est la première ou c'est la deuxième vague celle-là? La vague sociale celle-là. La chaleur, c'est la vague de la continuité vers l'indépendance. C'est une vague historique. C'est la vague de l'histoire. Ça fait plaisir mon frère, t'arrêtes.
Let's go.
لا يمضي. لا لا لا
المارشاكل المارشرة هكا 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 برافو هذه روعة بارطاجي داعبة بارطاجي معناه الجزائر والقرطة
اعتقالات دير حلا وينك يا عدالة اعتقالات دير حلا Les généraux à la poubelle والجزائر تدي الاستقلال. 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 Les généraux à la poubelle تدي الاستقلال. Les généraux والجزائر Les complices. Les généraux assassins mais complices. Complices. Les généraux assassins mais complices. Ça va jouer. بس الحمد لله. Toujours complice. partagez au maximum. Voilà. غتسلحق غنسالو غنديك لا ومشيو. Voilà, exactement. هكا. صافا ما كمل. يسقط حكم العسكر، الدولة المدنية يسقط حكم
ولا اسمعوا لك ولا اسمعوا لك ولا شولك ولا اسمعوا لك ولا شولك ولا اسمعوا لك ولا شولك ولا اسمعوا لك إذا اشتيوا الحديد ينام إذا مرد القبايل الشعب المال وليس لذا أوثان السنة ويتيموثان Make you yeah. La salsa, pouvoir, la salsa, pouvoir, la salsa, la salsa, la salsa, pouvoir, la salsa, pouvoir, la salsa, pouvoir, la salsa, la salsa, la salsa. Junior,
رجولة في مغارة إلا وانا غادي استهبل يسمعوني ضرب السلطة استعمل الشارع الفيلوسوف جرونا يوالي تصهر في قاسم الساعي من غيعيا اسمع شي قديم سلمن تطبيق سجلات شكولان انا غادي سوريا يتصلى لي بعديا تربيبي بقراني بقر الشنات سيح شكولان يتوالا غادي سوريا يتصلى لي بعديا وركات دفترة انا ويسك اللي يطل صوت الوناس كوزكا هذاك الشي اللي غادي يتحبس وسام زي السنيقة برسان بلا برسان سيدي كرسي قيدي على شراب قال من وين والقناوي حيوم الدكتور راوت لي هاوي بني كرهز ما زادني اشرب قال من وين والقناوي حيوم الدكتور يوصل الرومان سيع وجون السلام اتشرني فوفان لانه لذا سوان اتشرني فوفان لانه لذا سوان اكراد ديالي وحاط ما تغسل تلقى بنادي وغادي غابا لا مسك السين وصلوا عرفان زي العسكر الصفوف بدي غدب بين وبين السيوف بدي غدب بين وبين السيوف سامد مسلمان اسم القرآن نبغى نرجم نكسر بالامل سامد مسلمان اسم القرآن نبغى نفكر اهل الدين قصار الروت الليل
طرفين يسبد بن خوجة يوسد وطرفين يسبد بن خوجة احمد والقاضين فلس يبوجة احمد والقاضين فلس يبوجة عباس يقوب يوبي الغرامة السنية الجود جود الجيكرة سيبا بعروج سيوا باب الهوى الراوت للمين ويضغي كهن ما زال مين اشرب والدوان ويدوم الهوين احلو والمقفان وصل يوم وصل يوم نريد في الحير يا الشيخ حتى مسك البشير يا صمم نسومه يا عبد الرحمن ينسون صديقهم دايني بيننا عيسنا نحكم غيون اسمي سبحان بالله ينسون صديقهم دايني بيننا الرايه غيون بعض مرة يا جدي
خلص غدر السيدة مني هادي قيم العطري وعاس وقولنا لابس فضل ويدي تجان ديال المدير ويدي تجان ديال المدير يسمى اسمي وكل ديزاين دار المدينة حط على راسي تجي غسيل المقلب غسل خاخر ويضغب لي يغفلني فيه ويجاب في سخوض
مازال الصديق وعالي بعد عجد من يقصد ودرجات شنو تحقر ضيرة بنادم يقردان من زوجنا يرسم من يقصد ودرجات شنو تحقر ضيرة بنادم يقردان من زوجنا يرسم بالجيد تموت من هنا بيتي زي طرس الرحلة يمدين الطرد قواها عبار زانا زي القلوبة العمرين يرلع الوفاة نصاف ظنونا يغرطم سيباوات لا ما سخد الساس نسان ما صارت دونا درسن الوقت الفرس الشعر ذلو الناس سيد العمرين يبغى هذا تسلم العرور وذنا رايج لاهيش يمنعنا ونسينا نوحي محقور دور مكة غريب راس الصحة هذي تغنيك ستيم مزغة كاين غادي تجبر الموجود جني بان تم رعد وسمت بالفم تم قوام
ديما عطوا بالونس قد نحبس شي كسر قد نحبس كريم طابو كريم طابو ما زال الحوض يغني ودافو الحوض يغني ودافو كريم طابو الداسي كريم طابو يغني ودافو ما زال الحوض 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 يغني ودافو الناسي عميروش الناسي الحوس الناسي عميروش الناسي الحوس ركعة يفرد سلاح بس ركعة يفرد سلاح بس ركعة يفرد سلاح بس الناسي عبا نكرم بالقاسم الناسي عبا نكرم بالقاسم بروتون فرنسا يوغل بالحاكم بروتون فرنسا يوغل بالحاكم بروتون فرنسا يوغل بالحاكم بروتون فرنسا يوغل بالحاكم الفاسي فاطمة غيفر منسومة الفاسي فاطمة غيفر منسومة نعيم الفيحة في الجمهور نعيم الفيحة في الجمهور نعيم الفيحة في الجمهور رشيد مركز الفاسي رشيد مركز الفاسي رشيد مركز الصحراء مرتقي مركز الصحراء مرتقي مركز الصحراء مرتقي مركز الفاسي كمالي كمال أمزر الفاسي كمالي كمال أمزر الفاسي كمالي كمال أمزر الفاسي كمالي كمال أمزر من حمام الحماسة ومازل من حمام الحماسة ومازل من حمام الحماسة ومازل من حمام الحماسة ومازل من حمام الحماسة من حمام الفاسي فوض الكومالة الفاسي فوض الكومالة السيفيل معلش مغلر ميالة مغلر ميالة السيفيل معلش مغلر ميالة سمعوا يا ناس عبال خلصايا دولة مدنية ماشي عسكرية سمعوا يا ناس عبال خلصايا دولة مدنية ماشي عسكرية ماشي عسكرية دولة مدنية ماشي عسكرية دولة مدنية ماشي عسكرية دولة مدنية ماشي عسكرية خلصايا دولة مدنية ماشي عسكرية سمعوا يا ناس عبان خلصايا دولة مدنية ماشي عسكرية سمعوا يا ناس عبان خلصايا دولة مدنية ماشي عسكرية الحورية جايبين
نجا ضرمينا هقدر خلاص بيك انا نجا ضرمينا ترى اي وضعيه C'est juste le second temps sur le côté de ça arrêté le lunch de l'entreprise, mais le tour reste tout de marqué. La seconde la fête indépendante. Malheureusement, il est toujours confisqué encore actuellement. Là, on va de l'étranger, une mafia politique financière. Donc, il y a plus de ça à se mettre pour grand assassin. Comment c'est jeune? Allez jeune, allez jeune. Allez jeune. تسير
كي صدقه Le premier carré pour la Bastille, le dernier Mazet de Marin, c'est Place de la République, il y a un monde fou. Voilà, on a essayé d'espacer un peu les carrés pour respecter les consignes de sécurité. Voilà, comme la loi Mikmik. J'ai rien pour voir, franchement. أجفي غريبا بعدين أجفي غريبا بعدين ما مضى ما بيجي لا بيجي أجتي غريبة بعدين وما هذه قبيله كنت روح با الجينيرو الشاب افغثان اوه لاش الكورونا ناحية الجزائر بدون تعليق المرأة الجزائرية والقبائلية بدون تعليق. نخلي لكم الصورة اللي تعلق.
بالدموع والثمار وترابكم خلوا الأهل والصحبة مع الأولاد صوتهم من القبور مناديكم اسمعوا لهذا الصوت يا عباد الاتحاد عدواننا تضحية شعارنا حرية غايتنا يحيى الوطن للوطن نبيع
شعارنا حرية راياتنا إلى الأمام الاتحاد عنواننا تضحية شعارنا حرية راياتنا إلى الأمام جزائر تحيا جزائر تحيا جزائر تحيا جزائر تحيا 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 جزائر ديمقراطية جزائر حرة ديمقراطية جزائر حرة ديمقراطية جزائر حرة ديمقراطية جزائر جزائر حرة ديمقراطية جزائر حرة ونقابل الهيمات في الجنات السوام ونقابل الهيمات في الجنات السوام de sortir se manifester chaque samedi de 14h à 16h
devant le consulat des corrompus à l'avenue Carnot à Besançon. Au fin de Besançon, il y a toutes les villes de France Oui, et tout à tout le fait. monde, hein, tous les Tout à pays fait. à travers le Toute monde. la diaspora. Toute la diaspora à l'étranger. Ça fait plaisir, ça fait plaisir de partager. C'est Michel, regarde. شوية. جبت لك يوسف نوام كالوصية صباح C'est la vôtre الله يبارك nous tous دي أملة شوف تلاقي يسم صباح امشي ولا بس منو يسكمل من غير يسكمل يا غيرنا وقت تقول تروح هذا ما واحد ان شاء الله يلا صحيح انصر تشكرني ما تخدم تشكرني ما تخدم ويا والله انا ضروبي وليت احنا ولاد عامروش
J'ai plus de succès avec les enfants qu'avec un carouaille à plat. Je fais de la politique et j'ai appris les enfants. La politique avec mes Paraît que le pouvoir s'achète. Liberté, c'est tout ce qui nous reste. Si le scénario se répète, on sera acteur de la paix. S'il faut, vos discours sont si faux. Ouais, s'il faut, quand la vie va s'y faire. Le match est plein. On va écrire, entends-tu l'envoi, la voix de ses familles, peur du chagrin, la voix qui prie pour un meilleur destin. Excuse-moi d'exister, excuse mes sentiments. Et si je dis que je suis heureux avec toi, je mens. Excuse-moi d'exister, excuse mes sentiments. Oh, ma liberté, je te demande gentiment. La liberté, la liberté, la liberté, c'est la voix dans nos cœurs. La liberté, la liberté, la liberté, nous ça nous fait pas peur. La liberté, la liberté, la liberté, c'est d'abord dans nos cœurs. La liberté, la liberté. La liberté, c'est ça. Ils ont cru qu'on était morts, ils ont dit bon débarras. Ils ont cru qu'on avait peur de se passer tout noir. Il n'y a plus personne que des photos, des mensonges, que des pensées qui nous rangent. C'est bon, emmenez-moi là-bas. Oui, il n'y a plus personne là-bas, il n'y a que le peuple. Ce qui va la marque. برافو عليكم والجزائر تفتخر بكم لي زيميغري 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 برافو عليكم والجزائر تفتخر بكم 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 انا الرزوان الكنو ليس الجيريا انا الرزوان الكنو ليس الجيريا انا الرزوان الكنو ليس الجيريا انظروا صور كنو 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 1 2 3 كيف راشيدين تبون ديالكم ماشي شرعي 1 2 3 كيف راشيدين تبون ديالكم ماشي شرعي 1 2 3 كيف راشيدين تبون ديالكم ماشي شرعي 1 2 3 كيف راشيدين تبون ديالكم ماشي شرعي 1 2 3 كيف راشيدين تبون ديالكم ماشي شرعي 1 2 3 فيفا الجيري تبون ديالكم ماشي شرعي 1 2 3 فيفا الجيري تبون ديالكم ماشي شرعي 1 2 3
فيفا الجيري تبون ديالكم ماشي شرعي 1 2 3 فيفا الجيري تبون ديالكم ماشي شرعي 1 2 3 فيفا الجيري تبون ديالكم ماشي شرعي قولوا للشعب ما يفوطيش ويا المفتي قولوا للشعب ما يفوطيش ويا المفتي وصغير وما يناجيش ويا المفتي قولوا للشعب ما يفوطيش ويا المفتي غيروا كان يديروا بيه ويا المنفي لا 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 يا لا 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 يا لا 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 تفوتي ولا ما تفوتيش ويا المفتي ريزولتا دايما كيف كيف ويا المفتي تفوتي ولا ما تفوتيش ويا المفتي ريزولتا دايما كيف كيف ويا المفتي صنبونسو الجزائريين ويا المفتي حتى الموطع فوطاو عليه ويا المفتي قولوا للشعب ما يفوطيش ويا المنفي هو صغير وما يناجيش ويا المفتي قولوا للشعب ما يفوطيش ويا المفتي غير اللي روكا اللي يديروا بيه ويا المفتي لا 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 يا لا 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 يا لا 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 يا لا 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 جدونا للبيروات ويا المفتي فيزاج ماسكي في القاع جدونا للبيروات ويا المفتي فيزاج ماسكي في القائمات ويا المفتي جدونا للبيروات ويا المفتي فيزاج ماسكي في القائمات ويا المفتي وعلى الشعب ديما تزاقات ويا المفتي يشتمونا في الجريدات ويا المفتي قولوا للشعب ما يفوطيش ويا المفتي هو صغير وما يناجيش ويا المفتي قولوا للشعب ما يفوطيش ويا المفتي غير اللي روكا اللي يدوروا بيه ويا المفتي مع الدخله حفوا لي الراس يا المفتي اعطوني زور بياس ويا المفتي مع الدخله عفوا لي الراس يا المفتي واعطوني زور بياس ويا المفتي دور كان ما نعرفش نكملها دور كان انفاسي كريمي كريم طابو انفاسي كريمي كريم طابو ما زال نلحو هذا يغلي وذابو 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 انفاسي راشدي راشد نكاس انفاسي راشدي راشد نكاس انفاسي راشدي راشد نكاس انفاسي راشدي راشد نكاس الفرنا الصحراء ورد تجينا الكاس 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 انفاسي فوضل فوضل بوماله انفاسي فوضل فوضل بوماله انفاسي فوضل فوضل بوماله انفاسي فوضل فوضل بوماله السيفيل معلش مظلر ميغاله السيفيل معلش مظلر ميغاله السيفيل معلش مظلر ميغاله السيفيل معلش مظلر ميغاله السيفيل معلش الفاشي معطوب بالونس الفاشي معطوب بالونس توغاشي كسة ورنوقاذ لحبس توغاشي كسة ورنوقاذ لحبس توغاشي كسة ورنوقاذ لحبس توغاشي كسة ورنوقاذ لحبس توغاشي كسة
اللي تاشي عميرو شي تاشي الحوس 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 خطونا فرنسا الأخضر بورقعة يفقد شي لعبة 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 اللي تاشي عبة نكرم بالقاسم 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 بلونطون فرنسا يغرث الحاكم بلونطون فرنسا يغيث الحاكم بلونطون فرنسا يغيث الحاكم بلونطون فرنسا يغرث الحاكم بلونطون فرنسا يغيث الحاكم بلونطون فرنسا يغيث الحاكم إن تاشي فاطمة غي فاطمة نسومة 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 ناعمة الفيحة تركب بوحيرة ناعمة الفيحة تركب بوحيرة تركب بوحيرة ناعمة الفيحة تركب بوحيرة ناعمة الفيحة Vous passez patient, rouge pour vous. إن تاشي كمالي كمال أمزل إن تاشي كمالي كمال أنزل إن تاشي كمالي كمال أمزل إن تاشي كمالي كمال أنزل الحرام الحمسن ومسن للحرام الحمسن ومسن الحرام الحمسن ومسن للحرام الحمسن ومسن للحرام الحمسن للحرام الحمسن ومسن مسن ومسن خلي فلوس ساعدكوا ها نفسي لكيف نفسي هذاك صراحة حمزة أنا قريب من الأخو كملوا شعارات وديروا لنا شي قسم تما كاين الحقوا الله تعالى الباسي دورنا عورة ونحوهم ذكارة دورنا عورة إن شاء الله ونحوهم ذكارة إن شاء الله وإحنا ولاد عميروش ما شاء الله نولوش إحنا ولاد عميروش ما شاء الله نولوش جايبين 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 الحرية جايبين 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 الحرية دورنا عورة إن شاء الله نحوهم ذكارة إن شاء الله دورنا عورة إن شاء الله ونحوهم ذكارة ولا اسمعونا لا اسمعونا جايبين جايبين الحرية جايبين جايبين الحرية دورنا عورة إن شاء الله نحوهم ذكارة إن شاء الله دورنا عورة إن شاء الله نحوهم ذكارة إن شاء الله اسمعونا اسمعونا جايبين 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 اسمعونا جايبين جايبين الله يبارك ورا العدالة وين راه القانون يحكموا الصوالح طلقوا لي التبون وضت حوده لا يخافوا التليفون هاد لي جينيرو باباهم مكروه ورا العدالة وراه القانون يحكموا الصوالح سيطوا لي التبون هاد القودات وذا لا يخافوا التليفون هاد لي جينيرو باباهم مكروه وينك وينك يا عدالة يا ثقة لا تدير حلا وينك وينك يا عدالة يا ثقة لا تدير حلا وراه العدالة ورا القانون سجنوا الزوالي طلقوا لي التبون حوضة حودالة يهدموا التليفون هاد لي جينيرو وراه العدالة سجنوا الزوالي
ومدحوا لا هم مكروه وينك يا عدنا يعني غلب يا حدا وينك يا عدنا لا ولد الله ماجد وين مالي صح شوالي ماني ولا اسمعونا ولا اسمعونا ولا اسمعونا ولا اسمعونا ولا لا يزيد وعدنا يو نمر منكم عينا لا زيدوا ديروا علينا يو نمر منكم عينا عاود وزير البلطاجي راهو يدير في الخلعه ومع كنون قاشي والهضره من القلعه قريب ديميناجي طفالك الشمعه صوالي سولاجي تنشف الدمعه جيناكم من الاخرى ارهبنا عرفه يسرى اللي يسرى دمنا ما تشوفه ساير يا العذره لا مكن الرفدو لاولاوي يا مرا شدودنا اللي جابوه لا زيدوا ديروا علينا يو نمر منكم عينا لا زيدوا ديروا علينا يو نمر منكم عينا ماتوا الشهداء ما زال حنايا ماتوا الشهداء ما زال حنايا ماتوا الشهداء ماتوا الشهداء لا زيدوا ديروا علينا يو نمر منكم عينا وراهي العدالة سجنوا الزوالي طلقوا بالتبون وضحوا لا يخافوا التليفون هاد لي جينيرو دابا مدهون وراهي العدالة راه القانون سجنوا الزوالي طلقوني التبون وضحوا لا يخافوا التليفون هاد لي جينيرو دابا مكرو وينك يا عدالة اعتقالات دير حلا وينك يا عدالة اعتقالات دير حلا وراهم داروا اللمة لا بلا اللي كوير مسخروا بالأمة شيفا وكاسكرو مجلس الغمة لي يرضى ديول لا دار لا خدمة جايزين اوطورو بريزيدون ديسباري او معلق في الحيط قنوات كباري والهضرة من الويط خلاصوا المصاري وتقطع الخيط في الفول تاع باري يحبس فيها الريط لا
زيدوا ديروا علينا اوه يونا مر منكم عينا اوه لا زيدوا ديروا علينا اوه يونا مر منكم عينا وزير البلطاجي راهو يدير في الخلعه ومعاك نونكاجي والهضره من القلعه ردي ميناجي طفالك الشمعه صوالي صولاجي تنشف الدمعه جيناكم من الاخرى ارهبنا عرفه يسرى اللي يسرى كلنا ما تشوفه زاير يا العذراء على بك نردو لاولاوي يا مرا جدودنا اللي جابوه لا زيدوا ديروا علينا اوه يونا مر منكم عينا اوه لا زيدوا ديروا علينا اوه يونا مر منكم عينا ماتوا الشهداء مازال حنايا ماتوا الشهداء مازال حنايا ماتوا الشهداء مازال حنايا ماتوا الشهداء مازال حنايا اوه لا زيدوا ديروا علينا اوه يونا مر منكم عينا وتدري بمعجيني وتدري بمراجيني التطوير ديالكم ماشي شرعي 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 وتدري بمراجيني التبول ديالكم ماشي شرعي وتدري مبوطينا ما عدنا رايس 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 قولوا له تبن ما بيجي الشرعية والشعب تحرر والنحو المرادية قولوا له تبن ما بيجي الشرعية والشعب تحرر والنحو المرادية قولوا له 58 سنة عسكرية قولوا له واحنا حبينا مدنية قولوا له 58 سنة فرنسية قولوا له واحنا حبينها جزائرية قولوا له 58 سنة فرنسية قولوا له واحنا حبينها جزائرية قولوا له تبن نافيق الشرعية والشعب تحرر وينحوك من المرادية قولوا له تبن نافيق الشرعية والشعب تحرر ونحوك من المرادية قولوا له على جال كورونا رانا صابرين قولوا له في الحراك ديالنا مانا سامحين قولوا له على جال كورونا رانا صابرين قولوا له الحراك ديالنا مانا سامحين قولوا له تبن نافيق الشرعية والشعب تحرر والنحوك مرادية قولوا له تبن نافيق الشرعية والشعب تحرر والنحوك مرادية قولوا له على جال كورونا رانا صابرين قولوا له الحراك ديالنا مانا سامحين قولوا له على جال كورونا رانا صابرين قولوا له الحراك ديالنا مانا سامحين قولوا له Thank you.
هادشي اللي ما تصاب في الدخون جينا تنفلاو كلشي فاري هذا الدخون هذا اللي تنفلاو هذا في لوكازيو بعد مزيان اشوف لك يهزم ازول فلاك ما بقيتش لا يهزم منا بالك صافا شويه منو غير تكمل مزيان الضغط مزيان تصل باتري واحد موان 15% هذا الحراق هي تجميتي حرقنا جينيرال اسيني حراقين افودي كارزون ما ضيما حرقنا دابا تيجي حراقنا امير هشام يسمن شرشر انت يا اختي شفتي ما كل واحد نورمال ولا والله ليش يعني حرقنا كل وين دابا عندي فرنسا لكن شنو غادي ان شاء الله تيجي بريفيس ها مضروب فيها راك قاعد دارنا بصراحه هنا فرونتيا ساكن الله يرحمنا حرقه الله يرحم الدوية أصدر فوالا قالوا له ما تصير غيجان هكا دون دي كونديسيون دراماتيك ما يوضع جون هذا ذكر ما نساء ربر كم تاكين فتصير جن دونك ساشي دما زايد مثلا فوالا نسترح ماك نقارنها في ديك كيك روحنا شاكي تسفل او كيكسون فوالا موزن سي سامبول زوج لك ثلاثة فراج ميك كامل الحال كي عين ربي يحاول اقرا يديك اقرا يديك راح خدمات انتو كي عين ربي اسمح ويا سياقي امان امان وين عندك الباسبور اجوز لك صباح ليك صافا ميك بالله كازو هذا فيلمي هذا انا ميك ليك شوف بالله سلام كميك هيا صحابي كميك يا حيا شوف بالله وين صافي بليزير شوف بالله وين صافي بليزير ما خبط في كميك فوق سبايسي دمي ورا ليك انواع تمسكين شوف لو انا لي جون بودابست جيت حرق وياك نسكت انا ستاريت هنا ولينا ناخذ ديك انا راتي متفين باش نرجع ما مثلا فوالا خذ ديك
وكان بفضل المجاهدين اللي بقوا على قيد الحياة ما هو مسألة شو مسكين وما زالوا قد حياة ويستشير ويتبثوا كلهم أخذ الله الجنة إن شاء الله سيد المجاهدين معكم كيفاو والاستقلال بعد أشياء مخطرات وكان رصاص واحد يقالوا رصاص برجله واحد يقفلوا في ذراعته ولا المهم بنزيد 5 مليون يعني نحتفلوا بعيد الشباب الجزائري ونقول عيد الشباب هذا المنبر ونقول عيد الشباب كاين واحد يا جماعه يا جماعه الخير on est là depuis le 22 avril depuis le 22 février راكم تشوفوا رانا في الناديان رانا في الناديان ديال بلة جمهور فلان اوكي ça y est j'ai eu la place confirmation.
وهناك كيكون عندها لا ليجيتيميتي سمحوا لي الحركه تكون عندها ليجيتيميتي اتخافير في كونغري مجمع كاع الطاقات كاع الكفاءات الناس ويعطيكم الصحه يعطيكم الصحه ان شاء الله ياخذوا بالاعتبار يبقى كونسيديراسيون سيت ايسي كي لا ديرنيير هديه شوف ذاك الروسيان صافا هو راه ولا لا والله كاين انا اللي فايز هذيك الله يبارك صافا يجم انا تشكال كوين تشكالي فيديو كل تشكال دي كونفيكاسيون كاين تشكالي فيديو شاكا سو طرافاي هذه ما مدة امشي هويت La liberté. La liberté. Ça régime tout. La justice. La justice, ça va finir de coller. الله يربي لي بارطاجرون صحيح ماشي ثاني لي زورغانيزاتور يعني هي ديهم شي سميت organiser كنا gagner la disponibilité de l'Algérie nous on est qu'une graine de poussière dans cette grande Algérie on va travailler ensemble هم خدمة إما غير يعني واحد الشغل تجينا بالطبع ما جديد أنا أصبر أنا أصبر أنا حسام أنا الحوار هذا ما يغني صافي بليزير صافي بليزير أنني غادي أنني دمي كنسمارش ماذا كسيت هوموي يا أوكان ديبورتمون كومون فو فيت ميم لا بوليس تخصي دي فوا لا سيركيلاسيون كومون الزمرمات كومون فو فيت أمي غادي يكون جاني كنمشي ما كيدير الوزراء هي ايش هي قداش معليش اون عرف توجور هادي جوال ماشي اون دي جو با نفهمو ثاني سوا الفتره سوا التغيير مي سي كو الحمد لله ربي ما تترسمي كوا شويه ما ديرونش با دا مصطفى ولا شو كيديش كاع نعرف بلي باسكو لي ديرنيير طون مثلا اسكرينا في خيور نظامك اللي كان كشين استاذ شافي وصام اوني مانيبيلي با بيرسون شنو كان لا باج on est animé de très bonne volonté. On est manipulé par personne. Jamais. اسمح لي انا نقول لك حاجه. On n'est pas manipulé. بس احنا il faut qu'on fasse un effort. صح ولا شوف العصابه ils ont créé خلينا نحكي ils ont créé le système تاع الشغل. سرقوا الدراهم داكور رجال نورمالمون نو لا كي نروحوا ما نشونجيوش الطباع نشونجيو بكاطو نورمال احنا لازم نشونجيو يبان 10 خليها ما نقدرش كاع يا ولدي لازم نبدلوا يا اخي لازم احنا نتبدلوا ان شاء الله باش نروحوا كاع انا كيف عند هذا الموضوع انا ما نروحش ما نروحوش بويكوتي اسمع يكون بويكوتي دو جون العصابة يعيطونها العصابة هم على كوري الراجل جايز منها لازم تهم احنا كي نروحوا نبدلوا في البوج 12 دوري فيف جياسكا يا حبيبي وفيف جياسكا فيف جياسكا c'est un plaisir الحمد لله يا رب c'est un plaisir un grand plaisir
مازال كريم حبسنا راه ان شاء الله ان شاء الله غنفرجوا عليكم ان شاء الله زوج كيشوف انا شي صلاه سامي كريم طاب مسياكي أصلي سامي خامش ميكانيزم ماشي كورنسل لا وانا نربط مش ديرونجي شويه ونهضر في الدنيا واش نهار كان مزيان واحد 10% لا باتري ابري اون فا بروفيتي الماكسيموم عندها تخشي لا غالبه مثلا اون با اون باتري اكسترن شوف الاول معليش عندكم ذا كاروسيا معليش واش شوف ناس ما معليش لا كان يعطيك الصحه وين الخدمه وين كنشبع وين عندنا واحد الشربه الشيلوس طلعتو المهم معليش لا هذا تشدو حتى العصابه ما تعطل في العصب حتى العصابه ولا وليد حتى العصابه ايوا تاع العصابه العصابه هي كاروت وين قريب قال يموت شحال تجي ديفرنت تاكي عاد يزم ما كلشي ويحيى ما يزم من هنا بس يزم ما كلشي خلال حتى بلي كيف دي تسلم النوال Achète-les, les tours de la diaspora, il a fait mobiliser pour dire comme quoi on est là, on est mobilisé. D'ailleurs, alhamdoulilah, la diaspora, elle a fait rattraper qui incarne et aussi au lieu de ça, la marche, alhamdoulilah, ça a réussi. Ceci dit que les immigrés qui la guerre, ils s'intéressent davantage à la ronde du monde. Donc nous sommes déterminés à ce qu'on va accompagner le peuple, nous sommes après tout des Algériens, à la fin pour l'avènement d'une deuxième république. Voilà, dans l'état de Darwa et ça la lutte continue. Et تنميت سفيان وزهره باسكو تيهض الطيم ذاك جرى سفيان شوف غادي السوسيال كوا قلاه ذاكي ونحبسها ما روحنا دونك ذاكي المسفهم دولا الى قضي الجزائر سوي لا سمرايا تقع دوك السويق نوطامون لا كيسيون سانيتير الى قد غلا شي سيفردان ايوا كنا نكملها مشوارا قدام بوي خاطر ود مازال راه خير فوالا تنمير نواش نكفوها كي باسكو انا غير الطيام ذاكي ما دي غير الطيام ذاك صافي دير خيار موان دو 5% دونك ودينا زوج في الاول تنمير ديال ذاك الفيديو يسال وربع واحد كم تنمير ديال ذاك الفيديو يسال ريبوبليك محسوب سي ان دوفوار سي با سير باش رامي كوليت سي محسوب سي ان دوفوار ناسيونال on peut dire un rendez-vous le dimanche comme d'habitude. Dimanche. Avant le peuple. Place de la République dimanche, on ne change pas une équipe culturelle. Nous sommes du moins nous sommes persévérants, endurants. Depuis un an et demi, on garde du sûr, il faut continuer. On va les avoir à l'usine. Voilà, c'est ça. Ok. On va couper parce que vous couperez, couper.